الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ، کوہ نور میرج ہال دے اندر اساں موجود ہیں۔ اڄ ہک بڑی دلچسپ جئی شادی، دلچسپ جئی منگݨی، اور یقیناً تہاکوں بڑا مزہ آسی۔ ناظرین، ڄلدے ہیں سٹوری دے آلے پاسے، اڳی تے تہاکوں ڄل کے سٹوری ݙکھیندے ہیں، اور ایں سٹوری دے اندر تہاکوں بڑا سارا مزہ آوݨ لڳا ہے اور دلچسپ سٹوری ہے۔ ناظرین، تساں رہسو میرے نال نال، ڄلدے ہیں اڳی تے۔ جی ناظرین، اڄ ساݙے نال موجود ہیں جناب، اڄ دے دولہے بڑے خوبصورت لڳدے پئن، عثمان سکندر صاحب۔ کیسا لڳدا پیا ہے خوشی کوں انجوائے کر کے؟ اڄ حالی تہاݙی منگݨی ہئی اور ٻاہروں پیسے لوگاں نے ݙندالیاں نال میلن، جݙݨ تہاݙی شادی ہوسی، کیا ہوسی؟ اودوں بہت کجھ ہوسی انشاءاللہ۔ تھوڑا جیہا اچا ٻولو۔ بہت کجھ ہوسی انشاءاللہ۔ اچھا، بہت کجھ ہوئے گا۔ اچھا، کیسا فیل کر رہے ہو؟ خوشی دے نال اڄ تہاݙے سارے یار دوست، سڄݨ ٻیلی سارے کٹھے نے، کیسا محسوس کر رہے ہو؟ بہت اچھا محسوس کر رہے ہیں۔ اچھا۔ بہت اچھا۔ کنے عرصے توں خواہش سی کہ جلد میری منگݨی ہووے اور میں وی مطلب لوکاں ورگا ہوواں؟ ہر بندے نوں خواہش ہوندی جو ڄمدا وا۔ اچھا۔ ہاں جی۔ تے سانوں وی خواہش۔ ساہ کیوں چڑھیا اینا؟ ہیں؟ خوشی دے نال۔ جی ناظرین، یقیناً بڑا خوبصورت لمحہ ہوندا ہے جس ٹائم انسان دی خوشی دا تہوار ہوندا ہے۔ تاں یقیناً، اچھا، کی پیغام ݙیو گے اڄ دے دن دے حوالے دے نال؟ اڄ ویسے تے ملک پاکستان دے شہیداں دا دن ہے اور شہیداں دے دن والے دن تہاݙی منگݨی ہو رہی ہے، تے کی پیغام ݙیو گے؟ پیغام ایہہ دؤں گا، شادی بہت اچھی چیز ہے، سب نوں کروانی چاہیدی۔ لیکن میں کہیا اڄ شہیداں دا دن ہے، اڄ شہیداں دے واسطے پورا پاکستان جاڳیا ہے، اور شہیداں دے حوالے نال کی پیغام ݙیو گے؟ شہیداں دے حوالے نال ایہہ پیغام دؤں گا کہ اوہ ساݙے شہدا نے، انہاں دی عزت کرنی چاہیدی ہے۔ تے جیویں اڄ کل دے ملک دے حالات ہو رہے نے، انہاں نوں صحیح کیتا جاوے۔ بس۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں رہوݨے میرے نال، حالی بہت سارے لوگ ہیں اور یقیناً اڄ دی سٹوری بڑی دلچسپ ہوسی اور تہاکوں بڑا سارا مزہ آسی۔ ساݙے نال ساجد صاحب موجود ہیں، پل ایم اے، ایل ایل بی، ساجد صاحب موجود ہیں۔ اور اگر اڄ دی اساں کوریج دے حوالے نال ڳالھ کروں تے جھوک ٹی وی دے نال ہمیشہ توں انہاں دیاں محبتاں رہیاں ہیں۔ اڄ انہاں نے اپݨی ہک محبت دا پیغام ݙتا ہے، محبت دا ثبوت ݙتا ہے۔ تاں ساجد صاحب نال گفتگو کرینے۔ السلام علیکم ساجد بھائی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ رضوان بھائی، بہت بہت شکریہ آپ کے اس ٹی وی چینل کا۔ اللہ اس کو دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے، آپ کو نیلگوں آسمان کی وسعت تک لے جائے، آپ خوشیوں کے بحر بے کراں میں غوطے کھائیں اور غم کبھی قریب نہ آئے۔ میری دلی دعا ہے۔ آپ نے ہمیشہ ہی محبتیں بانٹی ہیں، محبتیں بوئی ہیں، محبتیں نکلی ہیں اور محبتیں ہی کھائیں گے انشاءاللہ۔ تو آج ہم بہت خوش ہیں کہ سلمان سکندر صاحب بہت سماجی شخصیت ہیں، میرے دوست ہیں، پاور لومز کی صنعت کے ساتھ منسلک ہیں۔ آج ان کے اکلوتے بیٹے ہیں، ان کی کافی ساری سسٹرز تھیں، ان کا خوشی کا دن تھا تو آپ تشریف لائے، آپ کی محبتوں کے مقروض ہیں۔ باقی آج آپ نے شہداء کے حوالے سے بات کی تو ہم خراج تحسین پیش کرتے ہیں اپنے ملک کے شہداء کو، وہ فوجی جوان ہوں، وہ سویلینز ہوں یا پولیس والے ہوں یا ملٹری آفیسرز ہوں، سب کا سب ہمارا فخر ہیں، ہمارا مان ہیں، کیونکہ ان کا خون بہت ضروری ہے۔ کہا گیا ہے کہ جب تک نہ جلیں دیپ شہیدوں کے لہو سے، کہتے ہیں کہ جنت میں چراغاں نہیں ہوتا۔ اور اگر کسی کی یہ امید ہے، کوئی خواہش ہے کہ ملک پاکستان کی طرف میلی آنکھ سے دیکھے گا، آج ہم جیسے بٹے ہوئے ہیں، جیسے ملک میں افراتفری جو بھی ہے، لیکن اگر پاکستان میں کوئی وقت آیا تو ہم بتائیں گے کہ ہم من حیث القوم ایک ہیں۔ کوئی اگر پاکستان کی طرف میلی آنکھ سے دیکھے گا تو آنکھ نکال دی جائے گی، کوئی ہاتھ بڑھے گا تو وہ توڑ دیا جائے گا۔ اور ہم ایک پلیٹ فارم پہ کھڑے ہیں۔ اور میری دلی دعا ہے کہ میرے ملک پاکستان کو استحکام ہو، میرا ملک ہمیشہ جگمگائے، ستاروں کی طرح جگمگاتا رہے۔ اور ایک بات پہ اپنی بات کا اختتام کرنا چاہوں گا کہ لیکن میرا سوال ہلی ہک باقی ہے۔ جی، جی، کریں، آپ سوال کریں پہلے۔ ماشاءاللہ، جھوک ٹی وی وسیب دی آواز دی ڳالھ کیتی ونڄے تے ایں خطے چ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں دی نمائندگی کریندا ہے۔ اڄ خوشی دا تہوار ہے۔ اردو، سرائیکی، پنجابی، پختون، جتنیاں وی زباناں ہن، جھوک ٹی وی نے ہمیشہ توں ہک پلیٹ فارم تے انہاں کوں کٹھا کرݨ دی کوشش کیتی ہے۔ تاں کیا آکھسو؟ بات یہ کہ ہمیں بحیثیت قوم ایک ہونا چاہیے، کیونکہ اقبال نے کہا تھا، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، پہلے یہ تو بتاؤ کہ مسلمان بھی ہو۔ ہم نہ سندھی ہیں، نہ بلوچی ہیں، نہ پختون ہیں، نہ پٹھان ہیں، ہم بحیثیت قوم مسلمان ہیں۔ اور یہ ایک ملک جو تھا، یہ کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کے نام پہ حاصل کیا گیا، اور یہ ایک اسلامی اسٹیٹ ہے اور آج ناقابل تسخیر ہے۔ تو میں یہی بات کرنا چاہوں گا کہ خدا کرے کہ میری ارض پاک پر اترے وہ فصل گل جسے اندیشہ زوال نہ ہو، جہاں جو پھول کھلے وہ سدا کھلا ہی رہے، یہاں خزاں کو گزرنے کی بھی مجال نہ ہو۔ اور خدا کرے کہ میرے ہر ایک ہم وطن کے لیے حیات جرم نہ ہو، زندگی وبال نہ ہو۔ انہی الفاظ کے ساتھ۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، سٹوری حالی تک مکی نہیں، سٹوری حالی باقی ہے، کیونکہ دولہے دے والد نال وی گفتگو کریسوں اور کجھ انہاں دے دوستاں نال وی ڳالھ بات کریسوں۔ ناظرین، تساں میرے نال رہسو، جڑے رہسو۔ جی ناظرین، ساݙے نال اشفاق احمد صاحب موجود ہن، جیڑھے کہ دولہے دے چاچے وی ہن اور دولہے دے والد دے بڑے پیارے جیہے، سوہݨے جیہے، من بھاوݨے جیہے دوست ہن۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ اڄ دی شادی کوں تساں باقی شادیاں نالوں کیا چینج ݙٹھا ہے، کیا آکھسو؟ جی۔ اے خوشی دا اظہار جیڑھا نا، ہر غریب تے امیر نے اتھے کیتا ہے۔ اے ساݙا بھائی جیڑھا نا، اے ساݙے نال کم کرݨ والا ساݙا دوست ہے، کولیگ ہے، اچھا وقت اساں گزاریا ایہدے نال۔ تے اڄ دا جیڑھا وقت دیکھ کے نظر آ رہیا نا، ایہدا کردار وی بہت اچھا ہے۔ تے بہت اچھے کردار دی وجہ نال ہر بندہ خوش ڳیا، کھانا کھا کے خوشی دا اظہار کر کے ڳیا۔ لیکن اشفاق صاحب، میں حیران ہاں، پریشان ہاں، لوگ آہدن مہنگائی ہے، پیسہ کوئی نہیں، ساݙے کول کیشا کوئی نہیں، لیکن اڄ اتھاں ایویں لوگاں نے پیسے اݙائن، ایویں اݙائن، میکوں لڳدا ہے بھئی شاپریں چ بھری ودن، جیویں انہیری چ شاپر اݙدن، ایں طریقے نال لوگ پیسے لٹیندے پئے۔ اے محبت دا اظہار ہی دوستاں دا، جیڑھا پیار دا طریقہ ہے نا، او انہاں اپݨا ادا کیتا ہویا ہے۔ سچی پچھو تاں میرا اپݨا تھوڑی دیر واسطے دل کریندا پئے کہ تھوڑے جیہے پیسے میں ہی کٹھے کر گھناں، واہ جی واہ۔ لیکن مجبور ہاں وی کیونکہ میں کوریج ودا کریندا، میں پیسے کٹھے نہیں کر سکا۔ صحیح ہے۔ اے ساݙی نظر دے وچ نا چھوٹا جیہا پروگرام سی، لیکن بہت اچھا تے بہت ہی خوبصورت طریقے دے نال جیڑھا مینجمنٹ کیتا ڳیا جی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جڑے رہسو، جلدے ہیں اڳی تے، اڳی تے کجھ ٻئے لوگاں نال وی گفتگو کریں۔ آ پہنچے ہیں کہ دولہے دے والد صاحب میرے نال موجود ہن، سلیمان سکندر صاحب، آپ دے نال گفتگو کریندے ہیں، آپ دے کول ڄاݨدے ہیں کہ اڄ ماشاءاللہ خوشی دی بہار ہے، کیسا محسوس کریندے پئے وے اور کتنے ٻال ہن؟ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا سلیمان صاحب، کتنے ٻال ہن؟ ماشاءاللہ جی، ایک بیٹا تھا یہ اور چار بیٹیاں ہیں ماشاءاللہ، پانچ بچے ہیں۔ اکلوتا بیٹا تھا یہ۔ ہک پتر دی منگنی کر کے کیسا محسوس کریندے پئے وے؟ اور میں تے حیران ہاں کہ ٻاہروں لوگاں نے ݙندالیاں دے نال لوگاں نے پیسے کٹھے کیتے نے، اتنے پیسے فالتو ہن تہاݙے کول؟ نہیں، نہیں، ماشاءاللہ محبت ہے جی، اوہدے نال اوہدے سارا کجھ ہی میرا کیا ہے، بچے دا ہی ہے سارا کجھ، اوہدے اتے سارا کجھ ہی ہے جی۔ کہ اچھا، اڄ دی خوشی دے وچ تہاݙے دوستاں نے کیسا تعاون کیتا؟ ماشاءاللہ جی، اللہ میاں ان کو صحت و تندرستی دے، بہت اچھا میرے ساتھ انہوں نے اچھا سلوک کیا اور اچھے ملے ہیں سارے سر جی۔ عزیز ساجد صاحب دے بارے چ کیا فرمائیں؟ سبحان اللہ، عزیز ساجد صاحب کے بارے میں تو میں جتنی تعریف کروں وہ کم ہے۔ تو ماشاءاللہ یہ سارا کرتا دھرتا جتنا بھی ہے سارا انہی کا ہے۔ اچھا، پہلی خوشی ݙیہدے پئے وے پتر دی؟ ہاں جی، ہاں جی، پہلی خوشی ماشاءاللہ جی، میرا پہلا بیٹا اور پہلی آخری، پہلی، آگے انشاءاللہ شادی ہوگی، اس کے بعد اور زیادہ کریں گے انشاءاللہ۔ یعنی ہݨ انشاءاللہ تعالیٰ بڑی جلدی تساں ݙاݙے بݨ ویسو، آمین۔ کیونکہ شادی ہوسی، شادی توں بعد ݙاݙے بݨ ویسو۔ ہاں جی۔ اچھا، جݙݨ ایسا اے انسان دی اپݨی شادی ہوندی ہے اور اوں توں بعد جݙݨ اپݨی اولاد دی خوشی ہوندی ہے، تے کیسا پراؤڈ فیل کریندا ہے، کیسا فیل کریندا ہے؟ کیونکہ میں چاہندا پیاں کہ سارے ناظرین کوں ݙسیسو، اکلوتا بیٹا اور چار بیٹیاں، کیسا محسوس کریندے؟ ماشاءاللہ جی، بہت زیادہ، جتنی تعریف میں اپنی کر سکوں نہیں کر سکتا، بہت زیادہ مجھے اس کی خوشی ہے اور زیادہ میں کچھ کہہ نہیں سکتا، اتنی خوشی ہے۔ کاروبار کیا کریندے وے؟ کاروبار ماشاءاللہ جی، وہ ہماری وہ پاور لوم ہے نا، وہ کام کرتے ہیں ہم، کپڑا بناتے ہیں۔ ہاں جی، وہ مزدوری والا کام سمجھ لو۔ سارے ہی مزدوری کریندے نے جناب، مزدور تے مزدور ہی ہوندا ہے۔ ہاں جی۔ اساں وی مزدوری کریندے ہیں۔ ہاں جی۔ اے کہ مزدوری مزدوری تھوڑا جیہا فرق ہوندا ہے۔ اور تہاݙے جو، کیونکہ تہاݙا کپڑے دا کاروبار اور کپڑے والے بندے دا تعلق واسطہ نیٹ ورک بہت زیادہ ہوندا ہے۔ ہاں جی۔ اور یقین کرو، میں بڑیاں بڑیاں خوشیاں تے بڑیاں بڑیاں شادیاں تے اساں انوائٹ ہوئے ہیں، لیکن اڄ دی جیڑھی شادی ہے ساݙے واسطے بڑی یادگار ہے۔ ماشاءاللہ، یہ آپ کی بھی شفقت ہے اور میرے دوستوں کی اور جو مہمان ہیں ان کی بھی شفقت ہے کہ انہوں نے اتنی خوشی دکھائی آپ۔ آخر دے وچ کیا آکھسو جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں، کیونکہ ایں ٹائم تہاکوں اور میکوں پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پیا، کیا پیغام ݙیسو؟ اللہ اکبر۔ سب کے لیے میں یہ پیغام دینا چاہوں کہ اللہ میاں سب کو، سب کی اولاد کو سلامت رکھے، اس طرح خوشیاں دیکھنی نصیب فرمائے۔ آمین ثم آمین۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اڄ دی تساں شادی ݙٹھی، اڄ دی تساں خوشی ݙٹھی، یقیناً اپݨے کمنٹ سے ضرور آگاہ کریسو کیسا لڳا۔ ہک بڑی کمال جئی شادی، کمال جئی خوشی۔ اچھا ناظرین، چار بیٹیاں، ہک بیٹا، اکلوتے بیٹے دی خوشی ہک بڑی نرالی خوشی ہوندی ہے اور یقیناً انسان اپݨا تن من دھن لیندا ہے۔ تے ناظرین، آخر وچ اپݨے میزبان رضوان حسین کوں ایں شعر دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، ہک میݙا شعر لوگ بڑا پسند کریندن کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ ناظرین، ضرور اپݨا آگاہ کریسو کہ اڄ دی سٹوری، اڄ دی خوشی، اڄ دی شادی تہاکوں کیسی لڳی ہے، کمنٹس باکس وچ ضرور ݙسیسو۔ اور ناظرین، اے وی ضرور ݙسیسو کہ ساݙا اے پروگرام تساں کیڑھے شہر توں، کیڑھی سٹی توں ݙیہدے پئے وے۔ تے جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ ملدے ہیں اڳلے کئی پروگرام تک، اتنی دیر تک اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تے ضرور ملاقات تھیسی۔